ئەسسالامۇئەلەيكۇم ئەزىز قېرىنداشلار. 11 ئاينىڭ سۇلتانى بولغان رامىزان ئېيى يېتىپ كەلدى. جىمى ھەمدۇسانا بارچە مەۋجۇداتنى يوقتىن بار قىلغۇچى، ئۆلۈك تۇپراققا جان كىرگۈزگۈچى، ئەزەلدىن بار ۋە ئەبەدىل ئەبەد بار بولغۇچى يېگانە ۋە كەرەملىك ئاللاھقا خاستۇر. شۇنداقلا پەيغەمبىرىمىز مۇھەممەد مۇستافا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، ئۇ زاتنىڭ ئائىلە تاۋابىئاتلىرىغا، ئەسھابلىرىغا ۋە ئۇ زاتقا تاكى قىيامەتكىچە ئەگەشكەنلەرگە دۇرۇت ۋە سالاملار بولسۇن. ئەزىز قېرىنداشلار، ئاللاھ ئەززە ۋە جەللە ئۆمۈر بېرىپ، بالاغەت يېشىغا قەدەم قويغان ھەر بىر ئوغۇل-قىز، ئەر-ئايال مۇسۇلمان ئۈچۈن ھىجرىي يىل بويىچە يىلدا بىر كېلىدىغان رامىزان ئېيىنىڭ پەرز روزىسى ۋە يىلنىڭ قالغان 11 ئېيىدىكى سۈننەت، مۇباھ روزىلار ئۇشبۇ قىسقىغىنە ھايات سەپىرىمىزنىڭ مۇھىم تەركىبىي قىسىملىرىدىندۇر. ئىسلام كالېندارى ياكى ھىجرىيە تەقۋىمى بويىچە رامىزان روزىسى ھىجرىيە 2-يىلى شەئبان ئېيى، مىلادىيە 624-يىل فېۋرالدا پەرز قىلىنغان بولۇپ، رامىزان روزىسىنىڭ پەرز ئىكەنلىكى قۇرئان كەرىم، سۈننەت ۋە ئىجما بىلەن مۇتلەقتۇر. روزا قۇرئان كەرىمدە ساۋم ياكى سىيام دەپ كەلگەن. تىلىمىزدىكى روزا ئاتالغۇسى فارس تىلىدىكى روزەدىن كەلگەن بولۇپ، كۈنلۈك دېگەن مەنىدىدۇر. ئاتا-بوۋىلىرىمىز بولسا قەدىمدە روزىغا بەچاق، روزا تۇتۇشقا باچاق، باچاماق دېگەنىكەن. بىز تۆۋەندە ھۇزۇرۇڭلارغا ساجە ئىسلام تەتقىقات مەركىزى تەرىپىدىن نەشر قىلىنغان دوكتور ئابدۇلئەزىز مۇستافا كامىلنىڭ روزىنىڭ روھى ۋە مەنىلىرى ناملىق ئەسىرىنى مۇشۇ ئۇشبۇ مۇبارەك رامىزاندا بۇ قىسىمدىن باشقا 30 قىسىمغا بۆلۈپ، ئاۋازلىق ۋە سىنلىق شەكىلدە ھۇزۇرۇڭلارغا سۇنۇشنى مۇۋاپىق كۆردۇق. شۇ مۇناسىۋەت بىلەن ئۇشبۇ ئەسەرنى تەرجىمە قىلغان مۇھەممەد تۇرسۇن يۈسۈف قېرىندىشىمىزنىڭ ئىلمى ۋە ۋاقتىغا بەرىكەت تىلەيمىز. شۇنداقلا ئەسەرنىڭ ئەڭ ياخشى شەكىلدە نەشر قىلىنىپ چىقىشىغا باشتىن ئاخىر ئىزچىل يېتەكچىلىك قىلغان ئۇستاز دوكتور ئابدۇلئەزىز رەھمەتۇللاھقا تەھسىن ئوقۇش بىلەن بىرگە، ناچىزانە ئەمگىكىمىزنى ئوقۇغۇچىسىغا پايدىلىق قىلىپ بېرىشىنى قادىر ۋە خالىق ئاللاھتىن تىلەيمىز. ئۇلۇغ ۋە ئەبەدىي زات ئاللاھ تائالا تەۋبە قىلىۋېلىشىمىز، ئىستىغپار ئېيتىۋېلىشىمىز، نېمەتلىرىمىزنى ئەسلەپ شۈكرانەلەردە بولۇۋېلىشىمىز ئۈچۈن، بىز بەندىلەرگە ئارقىمۇئارقا كېلىدىغان پەزىلەتلىك پەسىللەردە ئۆز رەھمىتىنىڭ مەيىن شاماللىرىدا سالقىندايدىغان ۋە ئىلاھىي مەغپىرىتى قولغا كەلتۈرۈلىدىغان مۇستەسنا دەملەرگە ئۆزىمىزنى ئاتايدىغان خاس كۈنلەرنى تاللاپ بەردى. ئاللاھ ئۆزىنىڭ قۇدرىتىنى ئەسلىمەكچى بولغانلار ياكى ئۆزىنىڭ نېمىتىگە شۈكۈر قىلماقچى بولغانلار ئۈچۈن كېچە بىلەن كۈندۈزنى ئالمىشىپ تۇرىدىغان قىلىپ بەردى. دۇرۇت ۋە سالام ئىبادەتگويلارنىڭ ئىمامى، ئاللاھنى كۆپ زىكىر قىلغۇچى ۋە دائىما شۈكۈر ئېيتقۇچىلارنىڭ رەھبىرى، خالايىققا ئاخىرىتىنى گۈللەندۈرۈشتە دۇنياسىنى قانداق بويسۇندۇرۇشنى، شۇنداقلا دىن ۋە دۇنيادا تەڭلا غەلىبە قازىنىش ئۈچۈن ياراتقۇچىسىنى قانداق رازى قىلىشنى ئۆگەتكۈچى مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بولسۇن. شۈبھىسىزكى، بۇ پەسىللەر ئاللاھ تائالا، ئاللاھ ئۆزىنىڭ قۇدرىتىنى ئەسلىمەكچى بولغانلار ياكى ئۆزىنىڭ نېمىتىگە شۈكۈر قىلماقچى بولغانلار ئۈچۈن دېگەندەك ھەر يىلى تەكرارلىنىدۇ. جۈملىدىن، ئاللاھ تائالا ئۇلۇغ ۋە قەدىرلىك قىلغان، روزا تۇتقان ۋە كېچىلىرى قىيامدا تۇرغانلارنى شەرەپلىك قىلغان، روزىدارلار ئۈچۈن باشقا ئايلاردا بولمىغان سان-ساناقسىز ئەجىر مۇكاپاتلار ۋەدە قىلىنىپ، ئالاھىدە قىلغان رامىزان ئېيى ئەنە شۇ ھەر يىلى كېلىدىغان پەزىلەتلىك پەسىللەردىندۇر. بىر ھەدىسى قۇدسىيدا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاللاھ تائالانىڭ مۇنداق دېگەنلىكىنى رىۋايەت قىلىدۇ: ئادەم بالىسىنىڭ قىلغان ئەمەللىرىنىڭ ھەممىسى ئۆزى ئۈچۈندۇر. ياخشىلىقىنىڭ مۇكاپاتى 10 ھەسسىدىن 700 ھەسسىگىچىدۇر. پەقەتلا روزا مەن ئۈچۈندۇركى، بەندە شەھۋىتىنى، يېمەك-ئىچمىكىنى مېنى دەپ تەرك ئەتكەنلىكى ئۈچۈن ئۇنىڭ مۇكاپاتىنى ئۆزۈم بېرىمەن. ئېيتىپ ئۆتكىنىمىزدەك، روزىدىن باشقا پۈتۈن ئەمەللەرنىڭ مۇكاپاتى 10 ھەسسىدىن 700 ھەسسىگىچە ھەسسىلىنىشى مۇمكىن. لېكىن روزا بولسا سەبرى بىلەن قىلىنىدىغان ئىبادەت بولغانلىقى ئۈچۈن ئۇنىڭ مۇكاپاتىنىڭ ھەسسىلىنىشى مەلۇم چەك ياكى ساناققا سىغمايدۇ. چۈنكى سەبرى قىلغۇچىلارغا ھېسابسىز ئەجىر بېرىلىدۇ، دېيىلگەن. زۇمەر سۈرىسى، 10-ئايەت. يۇقىرىدا بايان قىلىنغان ئالاھىدىلىكلەرگە قوشۇلۇپ، ماكان، زامان ۋە ئىنسان قاتارلىقلارنىڭ شەرەپلىك بولۇشى سەۋەبلىكمۇ روزىنىڭ مۇكاپاتى ھەسسىلىنىدۇ. ماكاننىڭ شەرەپلىك بولۇشى. تائەت-ئىبادەتلەرنىڭ، بولۇپمۇ نامازلارنىڭ شەرىپىگە ئاتايىن سەپەر قىلىنىدىغان مەككە مۇكەررەمەدىكى مەسجىدى ھەرەم، مەدىنە مۇنەۋۋەرەدىكى مەسجىدى نەبەۋى ۋە مۇبارەك قۇددۇستىكى مەسجىدى ئەقسادىن ئىبارەت ئۈچ مەسچىتتە ئوقۇلۇشى ۋە ئورۇندىلىشى دېگەندەك. زاماننىڭ شەرەپلىك بولۇشىغا كەلسەك، 12 ئاينىڭ ئىچىدە رامازان ئېيىدىنمۇ ئەۋزەلرەك ئاي يوقتۇر. ھەتتا بۇ ئاينىڭ ھەر كۈندۈزى ۋە ھەر كېچىسىمۇ پەزىلەتتە بىر-بىرىدىن پەرقلىقتۇر. بولۇپمۇ ئاخىرقى 10 كۈن ئۇشبۇ ئاينىڭ ئەڭ ئەۋزەل كۈنلىرىدۇر. بۇ 10 كۈندە قىلىنغان سالىھ ئەمەللەر زاماننىڭ شەرىپى بىلەن قاتمۇقات ھەسسىلىنىدۇ. ھەزرىتى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇشبۇ 10 كۈندە ئىبادەت بابىدا باشقا ۋاقىتتا كۆرسەتمىگەن تىرىشچانلىقلارنى كۆرسىتەتتى. مۇبارەك قەدىر كېچىسى بولسا بۇ 10 كۈننىڭ ئەڭ ئەۋزىلىدۇر. ئۇ كېچىدە قىلىنغان سالىھ ئەمەلنىڭ مۇكاپاتى ھەسسىلىنىشتە ھەتتا 1000 ئايلىق ئىبادەتتىنمۇ ئەۋزەلدۇر. ئىنساننىڭ شەرەپلىك بولۇشى. بۇ بولسا تەقۋادارلىق بىلەن بولىدۇ. شۈبھىسىزكى، ئاللاھ پەقەت تەقۋادارلاردىنلا قوبۇل قىلىدۇ. تەقۋادارلىق شەرەپلىك ۋە ھۆرمەتلىك بولۇشنىڭ ئاساسىدۇر. ھەقىقەتەن ئەڭ تەقۋادار بولغانلىرىڭلار ئاللاھنىڭ دەرگاھىدا ئەڭ ھۆرمەتلىك ھېسابلىنىسىلەر. يەنى كىشىلەرنىڭ بىر-بىرىدىن ئارتۇق بولۇشى نەسەب بىلەن ئەمەس، تەقۋادارلىق بىلەن بولىدۇ. بۇ ئۈممەتكى باشقا ئۈممەتلەرگە قارىغاندا تېخىمۇ تەقۋادار، قەلبى تېخىمۇ پاكىز، ئىمان ۋە ساۋاب تەلەپ قىلىش جەھەتتە ئەڭ تىرىشچان بولغانلىقى ئۈچۈن باشقا ئۈممەتلەردىن پەزىلەتلىك قىلىندى. ئى ئۈممىتى مۇھەممەد! سىلەر ئىنسانىيەتنىڭ مەنپەئەتى ئۈچۈن ئوتتۇرىغا چىقىرىلغان، ياخشىلىققا بۇيرۇپ، يامانلىقتىن توسىدىغان، ئاللاھقا ئىمان ئېيتىدىغان ئەڭ ياخشى ئۈممەتسىلەر. ئەگەر ئەھلى كىتاب، يەنى يەھۇدىيلەر ۋە ناسارالار ئىمان ئېيتسا، يەنى مۇھەممەد ئەلەيھىسسالامغا نازىل قىلىنغان ۋەھىيگە ئىشەنسە، ئۇلار ئۈچۈن دۇنيا ۋە ئاخىرەتتە ئەلۋەتتە ياخشى بولاتتى. ئۇلارنىڭ ئىچىدە مۆمىنلەرمۇ بار. ئۇلارنىڭ تولىسى پاسىقلاردۇر. شۈبھىسىزكى، ئاللاھ تائالا مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئۈممىتىدىن چىققان ئىبادەتگۇي ئابىدلەرنىڭ مۇكاپاتىنى ئۆزگىچە پەزىلەت ۋە شەرەپلىرى بىلەن باشقا ئۈممەتلەردىن چىققان ئابىدلەرنىڭ مۇكاپاتىدىن نەچچە ھەسسە ئارتۇق قىلدى ۋە بۇ ئۈممەت بارچە ئۈممەتلەرنىڭ ئەڭ ئاخىرىدا كەلگەن بولسىمۇ، پەزىلەتتە ئەڭ باشتا قىلدى. ھەدىس شەرىفتە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دەيدۇ: بىزلەر دۇنياغا ئەڭ ئاخىرىدا كەلگۈچىلەر، قىيامەت كۈنى ئەڭ باشتا بولغۇچىلارمىز. كىشى تەقۋالىق چوققىلىرىغا يامىشىش ئارقىلىق شەرەپ دەرىجىلىرىگە ئۆرلىگەن ۋاقىتتا، سالىھ ئەمەللىرىنىڭ ئەجىر مۇكاپاتى ھەسسىلەپ ئېشىشقا باشلايدۇ. روزا تەقۋالىق ئەمەللىرىدە ئۈستۈن دەرىجىلەرگە ئۆرلەش ئۈچۈن يولغا قويۇلدى. شۇنداقلا روزا ۋەجايىكى بەيگىگە چۈشكۈچىلەر ئۈچۈن بىر بەيگە مەيدانى، ئەجىرلىرىگە قىزىققۇچىلار ئۈچۈن بىر پۇرسەت بولدى. ئى مۆمىنلەر! گۇناھلاردىن ساقلىنىشىڭلار ئۈچۈن سىلەردىن ئىلگىرىكىلەرگە، يەنى ئىلگىرىكى ئۈممەتلەرگە روزا پەرز قىلىنغاندەك، سىلەرگىمۇ رامازان روزىسى پەرز قىلىندى. تەقۋالىقنى ھاسىل قىلىش شۇنىڭغا يارىشا نىيەت، ئەمەل ۋە ئەخلاقلار بىلەن روياپقا چىقىدۇ. تەقۋالىق بولسا بارچە نىيەتلىرى، ئەمەللىرى ۋە ئەخلاقلىرى بىلەن بىر پۈتۈن ھالدا روزىنىڭ مەقسىتىدۇر. رامازان ئېيىنىڭ ئۆزىگە تالىق ئەمەل ۋە ئىبادەتلىرى تولىمۇ كۆپ ۋە خىلمۇ خىلدۇر. شۇنىڭ ئۈچۈن روزىدار قىممەتلىك ۋاقتىنىڭ ھەر دائىمدىكىدەك تۈرلۈك ھايات مەشغۇلىيىتى ۋە دۇنيانىڭ تۈرلۈك شەھۋەت، رەڭگارەڭ ئويۇن تاماشالىرىغا چۆكۈش بىلەن زايە بولۇپ كەتمەسلىكى ئۈچۈن، ئۇشبۇ ساناقلىق كۈنلەردىكى چەكلىك سائەتلەردىن تۈگەل پايدىلىنىش، شۇنداقلا ئىبادەتلەرنى ئۈزلۈكسىز داۋاملاشتۇرۇشقا تۈرتكە بولغۇچى روھقا ئېھتىياجلىقتۇر. بىزلەر خۇشاللىق ۋە خاپىلىقنىڭ سىناقلىرى ھەقىقەتەن كۆپ بولغان بىر زاماندا ياشىماقتىمىز. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم: ئۇ كۈنلەردە ئەمەل قىلغۇچىغا سىلەرگە ئوخشاش ئەمەل قىلغان 50 كىشىنىڭ ئەجىر مۇكاپاتى بېرىلىدۇ، دەپ خەۋەر بەرگەن سەۋر-تاقەت كۈنلىرى دەل مۇشۇ كۈنلەر بولسا كېرەك. ئۇشبۇ كۈنلەردە ئىشلارنىڭ كۈندىن-كۈنگە يامانلىشىپ، كۆپ كىشىلەرنىڭ پىتنە-پاساتقا قۇربان بولۇشلىرى، ئۆلۈش، ئۆلتۈرۈلۈشنىڭ كۆپ يۈز بېرىشى، رەسۇلۇللاھ ئەلەيھىسسالام ھەج ھەدىسلىرىدە بەرگەن بېشارەتلەرنى بىئىختىيار ئەسكە سالىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام: ۋاقىت بىر-بىرىگە يېقىنلىشىپ كەتمىگۈچە، پىتنىلەر ئاشكارا بولمىغۇچە، ھەرج كۆپىيىپ كەتمىگۈچە قىيامەت بولمايدۇ، دېگەنىدى. ساھابىلەر: ھەرج دېگەن نېمە؟ دەپ سوراشتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام: ئادەم ئۆلتۈرۈش، ئادەم ئۆلتۈرۈش، دېدى. دەرۋەقە، ۋاقىتنىڭ بەرىكەتسىزلىكى، تائەت ئەمەللىرىنىڭ ئازىيىپ كېتىشى، خەير-ئېھساندىن يىراقلىشىش ۋە يامانلىقلارغا باشچىلاپ كىرىپ كېتىشلەر بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەرج دەپ سۈپەتلىگەن پىتنە زامانىنىڭ كۆرۈنۈشلىرىدىندۇر. شۇنىڭ ئۈچۈن بۇنداق زامانلاردا ئىبادەتكە يۈزلىنىشنىڭ باشقا ۋاقىتلاردىكىدىن پەرقلىق بولغان ئالاھىدىلىكى بار. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دەيدۇ: پىتنە زامانىدا ئىبادەت قىلىش ماڭا ھىجرەت قىلىش بىلەن باراۋەردۇر. مۇبارەك رامىزان ئېيى شەرت-شارائىت قانداق بولۇپ كېتىشىدىن قەتئىينەزەر، پىتنە بوھرانىدا تىزگىنىدىن چىققان نەپسنى ئىبادەتكە كۆندۈرۈش ئۈچۈن چوڭ پۇرسەتتۇر. بۇ نىيەت بىلەن ئىبادەت قىلغۇچى ھەدىستە كۆرسىتىلگەندەك ئىلگىرىكى ئۆتكەن ۋە كەلگۈسىدە كېلىدىغان بارچە ئۈممەتنىڭ رەھبىرى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھىجرەت يۇرتىغا ھىجرەت قىلغان ئەۋۋەلقى مۇھاجىرلارنىڭ ئەجرىگە ئېرىشىشى مۇمكىن. مەزكۇر ئەسەرنىڭ مەقسىتى ھەرگىزمۇ ساھەلىرى ۋە مۇتەخەسسىسلىرى باشقا-باشقا بولغان ھۆكۈم، پەتىۋا مەسىلىلىرىنى بايان قىلىش ئەمەس، بەلكى بىزلەردە يىلنىڭ ھەممە ئاي ۋە كۈنلىرىدە تائەت-ئىبادەتكە قارىتا ئالاھىدە بىر تۈرتكە كۈچنىڭ يېتىلىشى ئۈچۈن ئۆز نەپسىمىزگە ۋە بارچە ئىنسانلارغا ئۇشبۇ مۇبارەك ئايدا قىلىنغۇسى تائەت-ئىبادەتلەرنىڭ روھىنى ئەسلىتىشتۇر. شۇنداقلا نىشانىمىز تائەت-ئىبادەتلىرىمىزنىڭ ناماز، روزا، ھەج ۋە دۇنيا ئاخىرەتكە دائىر ھەممە ئىشلاردا تەلەپ قىلىنغان قۇللۇقنىڭ كۆپىنچە مەنالىرىدىن يوقسۇل ئادەت خاراكتېرىدىكى پۇچەك بىر ئىشقا ئايلىنىپ قالماسلىقى ئۈچۈن، ئىبادەت ئەمەللەرنىڭ ھەقىقىي روھىنى قايتۇرۇپ كېلىشكە ياردەم بېرىدىغان قىزىقتۇرغۇچى، مۆرىتى كەلگەندە قورقۇتقۇچى ئامىللارنى ھەم بايان قىلىشتۇر. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، مېنىڭ نامىزىم، قۇربانلىقىم، ھاياتىم ۋە ماماتىم، دۇنيادا قىلغان ياخشىلىقلىرىم ۋە تائەت-ئىبادەتلىرىم ئالەملەرنىڭ پەرۋەردىگارى ئاللاھ ئۈچۈندۇر. ئاللاھنىڭ شېرىكى يوقتۇر. مەن مۇشۇنىڭغا، يەنى يالغۇز ئاللاھقىلا خالىس ئىبادەت قىلىشقا بۇيرۇلدۇم. مەن مۇسۇلمانلارنىڭ ئەۋۋىلىمەن. ئىبادەتنىڭ ئۇبۇدىيەت، قۇللۇق تەقەززاسى بويىچە ئادا تېپىشى ئۈچۈن، شۇ ئىبادەتنىڭ ھەقىقىي روھى ۋە چىن مەنالىرىنى تونۇپ يېتىش كېرەك. شۇنىڭ ئۈچۈن رامىزاننىڭ روھى ۋە ئۇنىڭ مەنىلىرى ناملىق ئۇشبۇ كىتاب شۇ مەقسەتكە ئاتلىنىش سەپىرىنىڭ باشلانغۇچىدۇر. تىلىكىمىز، ئاللاھ ئىگەم پۈتمەس نېمىتى ۋە تۈگىمەس كەرەمى بىلەن شۇ مەقسىتىمىزگە ئېرىشتۈرگەي. شۇنداقلا ھەق تائالا ئىگەم بۇ كىتابنىڭ داۋامى سۈپىتىدىكى ئىبادەتنىڭ روھى ۋە ئۇنىڭ مەنىلىرى ناملانغۇسى كىتابىمىزگىمۇ مۇۋەپپەق قىلغاي. ئاللاھنىڭ رەھمىتى ۋە سالىمى مۇھەممەد ئەلەيھىسسالامغا، ئائىلە تاۋابىئاتلىرىغا ۋە ساھابىلىرىگە بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.